Merci de nous suivre depuis Pala, chef-lieu de la province du Mayo-Kébi-Ouest. Nous sommes ici dans le cadre de la Semaine nationale de la femme tchadienne qui est placée sous le thème « Femmes au cœur de la transition, enjeux et perspectives ». Nous recevons ici sur le plateau le coordonnateur du comité d'organisation, M. Sadi Kadra Abdramane. Bienvenue. Merci beaucoup. ميرسي بور ليكيب دو تيلي تشاد. صادق خاطر عبد الرحمن دايرين نعرفه مدى مشاركة الأوين حسة السنة فاتنا السنة، هل هناك مشاركة فاعلة من خلال اللجنة التنظيمية قد تقوم؟ المشاركة بتاع الأوين كانت مشاركة فاعلة في كل التنظيم بتاعنا بتاع السمان ناسيونال أسبوع المرأة. الأوين كلها قاعدين حتى في ناحية الأمن أوين عن السكرتير كلهم قاعدين، دونك أوين مشاركين لكل الفاعلية في الأسبوع المرأة الشادية. كيف استقطبتم النساء؟ دقيتم كيف؟ طيب استقطبنا النساء لأنه النساء طبعا عامة واعيات بمشاكل هنا المرأة. نعم. صعوبات هنا المرأة، عشان كده الاستقطاب كانت يعني سهلة جدا. يعني رسلنا رسائل عبر الروادي المحلية، عبر الناس اللي رسلناه في المحافظات المختلفة عشان يتكلموهم أنه أهمية المشاركة المرأة في أسبوع المرأة. عشان كده الاستقطاب كانت يعني سهلة جدا، ما كانت صعبة. Depuis quand avez-vous commencé à mobiliser toutes ces femmes vu qu'il faut atteindre toutes les femmes y compris celles qui sont au plus profond du... On a commencé depuis mi-février pour sensibiliser et on a envoyé des missions dans tous les départements, les 5 départements dans la province et dans les sous-préfectures et cantons pour sensibiliser les femmes, pour assister avec leurs sœurs, les chefs-lieux de la province, pour manifester cet événement qui la province accueille avec beaucoup de joie. أعضاء آخرين خارج الولاية؟ لجنة التنظيم أغلب النساء الموجودات نساء ولاية مايوكيبي الغربي، لكن اللجنة التنظيمية العامة توجد نساء من الوزارة، نساء من الجمينة. عشان كده النساء الفاعلات الموجودين معنا في كل اللحظات أغلبهم من النساء الولاية بتاع مايوكيبي الغربي. N'avez-vous pas rencontré des difficultés, surtout quand vous avez lancé les activités, les préparatifs et autres? Bien sûr. On a rencontré des difficultés, bien sûr. Mais quand même avec... Oui, de quel ordre sont-elles? Oui. On a rencontré des difficultés, mais avec les hommes et les femmes qui sont tellement engagés, on a pu résoudre cette difficulté. C'était les difficultés financières. Compte tenu des situations politiques de notre pays, on a eu des difficultés financières, mais Dieu merci, on a eu résolu ça. Et Madame la ministre aussi, elle était avec nous en contact jusqu'à le lancement. Pour cela, on remercie les grands dieux parce que toutes les difficultés qu'on a rencontrées, on a pu résoudre, Dieu merci. نعم، تمثلت لكم في شنو الصعوبات ده هسه؟ عرفنا انت واجهتوا صعوبات، كل عمل انساني بشري يعتري عده صعوبات، تقدر تذكر لنا ابرز الصعوبات اللي اعترضتكم؟ نعم، واجهتنا صعوبات هي صعوبات ماليه، لانه بنعرف ان الوضع بتاع الدوله، الوضع يعني المرحله الانتقاليه. نعم. ما الاسبوع المراه السنه دي ما مثل أسبوع المرأة في السنين القادمة. نعم، لأن جاء في فترة الانتقالية. فترة الانتقالية الصعوبات المالية كانت موجودة، لكن بفضل جهود الإدارة، جهود وزارة المرأة مع وزيرة المرأة، استطعنا أن نحل هذه الإشكاليات. نعم سيد الصادق، عرفنا واجهتكم عدة صعوبات، من أي عمل بشري يعتري عدة صعوبات، تقدر تذكر لنا أبرز الصعوبات اللي واجهتكم، تمثلت لكم في شنو؟ نعم، الصعوبات واجهتنا كان أبرز الصعوبات كان الصعوبات المالية. نعم. لأن الدولة تواجه مشكلة سياسية كبيرة، هي مرحلة انتقالية. أسبوع المرأة
يعني السنة 2022 في بالا ما مثل الأسبوع المرة الفاتت، لأنه نعيش في فترة انتقالية، فلذا الصعوبات المالية كانت موجودة، ولكن بجهود الإخوة الأخوات المعانا ووزارة المرأة وزيرة المرأة استطعنا أن نواجه هذه المرحلة. Alors, quelles sont les activités qui se font depuis le lancement de la Senafec ici à Pala? Depuis le lancement, les activités, les différentes activités de formation, les danses folkloriques et aussi les activités de foires, les ventes des œuvres, tout ça, depuis le lancement. Des formations dans quel domaine, par exemple? Dans tous les domaines, dans le domaine agricole, agriculture, dans le domaine d'entrepreneuriat, dans tous les domaines qui peut pousser la femme tchadienne pour évoluer, pour être indépendante. Ça concerne toutes les femmes ou bien il y a une couche bien ciblée? Bien évidemment, ça concerne toutes les femmes de la province de Mayo-Kivu Ouest et des provinces concernées, provinces qui ont pu assister, mais quand même les couches sociales un peu diminuées, les couches les plus en besoin, on a priorisé cette couche pour permettre d'évoluer avec les autres couches. هل اللجنة التنظيمية منذ بداية العمل قامت بها استطعتم أن تستقبل وفود خارج ولاية مايوكيبي؟ نعم، استقبلنا وفود خارج ولاية مايوكيبي الغربي، استقبلنا وفود مايوكيبي الشرقي. نعم. استقبلنا وفود من لوغون. مثل ما ورينا ظروف البلد، ظروف الاقتصادية البلد ما يعني لم يتمكن الولايات البعيدة أن تصل إلى بالا لمشاركة الأسبوع المرأة مع أخواتها من المحافظات والولايات القريبة. خلال الأيام الخادمة هل ممكن يشاركوا معكم ولا؟ في خلال الأيام القادمة يمكن في ولايات تقدر تشارك معنا، خاصة الختام في ولايات تقدر تشارك معنا يعني. ده ممكن يسمح للنساء في تبادل الخبرات بيناتهم ونقل الثقافات بداية إلى بداية أخرى. نعم، في البداية من الأشياء المهمة في أسبوع المرأة أن تكون في ولاية من الولايات لتكون يعني تبادل الخبرات ما بين النساء، لكن الظروف المادية الوضع الاقتصادي للبلد ما سمحت للنساء الولايات الأخرى للمشاركة الفاعلة. يعني هنا في البداية يعني خطينا وضع أنه كل الولايات تشارك، لكن يعني أخيرا لم تستطع الولايات الأخرى للمشاركة معنا فاعليا. Vous êtes des hommes engagés auprès des femmes. Alors dites-nous, quel regard faites-vous de la Senafec au-delà du port du Pagne et du défilé? En fait, les hommes engagés pour les causes féminines ou bien pour défendre les femmes, être debout d'abord. Au-delà de Pagne, les femmes ont bénéficié beaucoup de formations dans le cadre d'entrepreneuriat, dans le cadre de l'agriculture. Je crois qu'avec les hommes qu'ils ont engagés, les femmes vont bénéficier beaucoup de choses sur ça. يبرز كده ولاية مايوكيبي غرب. نعم، تكتشفوا حياة كثير من ضمنها يعني المواد الغذائية أو الإنتاج الزراعي الموجود في ولاية مايوكيبي الغربي. الشركات بتاع الأسمنت موجودة في ولاية مايوكيبي الغربي، كلها موجودة في المعارض وغيرها من الأشياء. تقدر تكتسب الناس من خلال حضورهم للمعارض أسبوع المرأة، وكذلك ممكن الناس يقدر يكتشفوا أشياء أخرى مثل العمل الجماعي. أنا هنا في ولاية مايوكيبي الغربي في الإدارة بتاع أسبوع المرأة يعني استطعنا أن نوصف للآخرين أنه نقدر نعمل جميعا مع المرأة لكي تنهض.
من الأعداد والتقاليد، هل في شيء يذكر كذا؟ اليوم الناس كثير انتقلت إلى العاصمة جمينة، في شباب ما يعرفوا العادات والتقاليد والأشياء الموروثة من الجدود زمان، هل في شيء يكتشفوه من خلال الأسبوع ده فيه؟ نعم. شنو كذا؟ من الأشياء اللي نقدر يكتشفوه في الأسبوع ده، أنا هنا عملنا في الأسبوع ده الخمس محافظات بتاع ولاية المايكوب الغربي، عملنا بيوته يعني بيوت التقليدية الناس كانوا بيعيشوا فيه. في داخل هذه البيوتات توجد كل الأشياء القديمة، حتى اللي تعرف الشباب حتى الزوار تقدر تعرف أنه الولايات المتحدة الأمريكية الغربية حتى الآن تحتفظ بعاداتها وتقاليدها. الدرنيمو أدير جارة مرسي بوكو لكيب دي تلتشات كيون ménager aucun effort pour nos activités, pour être visible pour tout le monde et pour les autres provinces des pays. كان هنا رسالة توجه للنساء والفتيات ما قدروا يشاركوا هنا معانا اليوم ولا في خلال الأسبوع دي وقاعدين يتعبون الآن في تريتشات، ممكن توجه لهم أي رسالة؟ نوجه لهم رسالة أنه أسبوع المرأة أو يوم المرأة العالمي ما يوم فقط للبس الثوب أو ثياب، لكن اليوم للتفكير للمستقبل المرأة، للمستقبل البنات. ومن هنا نقدم رسالة خاصة للبنات لمواصلة تعليم البنات، ده رسالتي الخاصة. مواصلة تعليم البنات هو يعني حاجة مهم جدا لتنمية البلد. تمام، شكرا السيد صادق قاتل عبد الرحمن لتقبلك دعوتنا، وإن شاء الله رسالتك تصل. المشاهدون الأفاضل، هكذا ننهي وإياكم هذه الحلقة، إلى أن نلتقيكم في حلقة قادمة بمشيئة الله، وانتظرونا ولدينا المزيد إن شاء الله، ومتابعة ممتعة مع باقي برامج الهيئة الوطنية للإعلام السمعي والبصري. أنما والسلام عليكم ورحمة الله.